السلام عليكم. في هاد لا فيديو غنديرو واحد لا سيونس ديال لا ليكتور بالنسبه للمستوى السادس ابتدائي. ليفغ ميز ابرونتيساج ان فرونسي اديسيون 2018 باج 150. عندنا لو تكست هو هذا، التكست هو هذا امامنا تنشوفوه. عندنا لي كيستيون من 1 jusqu'à 6 questions تتعلق بالobservation. غير l'observation de la forme, de l'image, du titre et de la forme. عاد من بعد les questions de compréhension. Les questions de compréhension. دابا غادي نديرو les questions ديال l'observation باش كلشي يتعلم يجاوب عليهم في الدار، وكلشي يتعلم يقرا التكست في الدار وحده بلا ما تحتاج لشي حد اخر. دونك قبل غادي نقراو لا كيستيون. كيستيون: observe le titre. observe زعما شوف، regarde. observe le titre. ها لو تيتر. observe le titre et l'image. observe le titre et l'image. De quoi va parler le texte؟ معنى انظر إلى العنوان وإلى الصورة. على ماذا سيتحدث النص؟ النص يتحدث عن ماذا؟ دونك ملي تنشوفو لو تيتر و ليماج، لو تيتر هو soyons prudents. soyons prudents. عندي هنا verbe être conjugué à l'impératif présent، يعني عندي هنا une phrase impérative. soyons prudents. c'est un نقدر نقولو c'est un conseil ولا c'est un ordre كيما بغيتو. c'est un conseil، نصيحة. soyons prudents. لنكن يقظين. لنكن يقظين. لنكن يقظين فاش غنكونوا يقظين؟ من ليماج غنعرفوا لنكن يقظين يعني في sur la route. sur la route يعني le texte va parler de quoi? va parler de la prudence sur la route. la prudence sur la route. sur la route يعني الحيطة والحذر على الطريق. الحيطة والحذر على الطريق. Donc فهمنا دابا de quoi va parler le texte. Donc question 2: de combien de parties est composé le texte؟ باش نعرفوا les parties. combien de parties se compose le texte؟ نشوفوا عندي هنايا le titre، عندي هنا هيا partie 1 2 3 4 parties. Donc le texte se compose de 4 parties. Pardon, 4 parties. Le texte se compose de 4 parties. تنقولوا partie ولا تنقولوا paragraphe. تنقولوا partie ولا تنقولوا paragraphe. Donc le texte se compose de 4 parties. Question 3: que trouve-t-on au-dessus de chaque partie؟ au-dessus فوق من كل بارتي اش نلقاو؟ تلقاو عندي هنايا بارتي الاولى عندي لو تيتر soyons prudents. بارتي الثانيه عندي فوق منها واحد التيتر اخر ها هو respecter les emplacements. بارتي 3 عندي هنايا عاوتاني respecter les feux. وبارتي 4 عندي تاني عاوتاني respecter la limitation de vitesse. Donc au-dessus de chaque partie se trouve quoi? se trouve un intertitre. تنسميوه intertitre. ce sont des intertitres. des intertitres. عندنا le titre وعندنا des intertitres. Question 4: qui est l'auteur de ce texte؟ من هو كاتب هذا النص؟ l'auteur. إذا تسمع l'auteur تتعرف l'auteur هو l'écrivain، هو داك la personne اللي كاتب texte. qui est l'auteur de ce texte؟
دونك لوتور دو سو تكست فين تيكون لتحت هنا هو الاول تتكون مكتوبه على هذا الشكل هذا كامله. تنجي انا تنلقى السميه واحد النو برينون فاصله وعاد داكشي اللي تناخذ انا لوتور هو هذا لوتور دو تكست هو هذا. دونك لوتور دو تكست هو مارتين جيلان. مارتين جيلان هو لوتور دو تكست. لوتور دو سو تكست مارتين جيلان. السؤال الخامس la question 5 de quel manuel est tiré ce texte. هاد التكست جناه من واحد المانيوال من واحد ليفر. هذاك ليفر ما غاديش نلقاه هنا في وسط التكست هنا لا غنمشي عاوتاني جيت لوتور وغادي نلقاه هنا ورا لوتور تتكون ليفر اللي شلنا منه التكست. ليكتور سي ام 2 ليكتور سي ام 2. السؤال رقم 6 qui ont est l'éditeur. l'éditeur يعني الطابع اللي طبع هذا الكتاب هذا اللي جبنا منه هذا. تتلقاه عاوتاني هنا عندي فيرغول عندي libre éducation 2015 libre éducation 2015. دونك هادو ضروري يكون الواحد عارفهم. لو تيتر هو اللي يكون هنا تعرفو. من بعد عندي لوتور يعني لوتور هو شكون اللي كاتب هاد التكست لوتور. عند نلقاو فيرغول تنلقاو من وراه لا سورس دو تكست ولا ليفر اللي جبنا منه هاد لو تكست. ومن بعد تكون ليديسيون ولا ليديتور ليديسيون ولا l'éditeur. Donc هادو هما les questions d'observation. دابا باش نديرو les questions de compréhension ضروري خاصنا نقراو تكست. ضروري خاصنا نقراو تكست يعني نقراو التكست من بعد تنديرو les questions de compréhension. يعني في الفيديو القادم ان شاء الله الفيديو اللي من هذا الفيديو غادي نقراو التكست باش نخرجوا هاد الاسئله هذا. نتمنى ان الفيديو يكون نال الاعجاب ديالكم. نتمنى انكم تكونوا فهمتوا. ما تنساوش تخليو ابوني للشان باش يوصلكم الجديد و ابيانتو.